ڏاڏا. جي ڏاڏا. ڀلا زماني ۾ ڇا ڏٺي هن زماني ۽ ان پوئين زماني ۾ ڪهڙو فرق هو؟ بابا ڏينهن رات جو فرق هو. اهو ڪيئن؟ 71 جي جڏهن جنگ لڳي. ها. تڏهن هي ايوان جيڪي هئا سي هتي پنهنجا ٽي تڙ هئا انهي تي پاڻي پورو نه ٿئي ايتري عوام آئي. اڇا پوء؟ پوء الائي ڪٿان کان. ها. ها پوء هتي رهيا ٻه ٽي ٻه ٽي مهينا رهيا. ها. پوء وري واپس ويا. ته باقي اها بندوق آهي سائين هتي اسان وٽ بندوق کنيل هجي. اڇا تو وٽ؟ ها مون وٽ بندوق هجي کنيل. 1971 واري جنگ ۾؟ هي آئون تڏهن منهنجي هيء تواري جواني ههڙو هجان ههڙو. اڇا بندوقون ڪيئن هلائيندا هئا؟ ٿس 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 ٿس. وڏو ڪو بهادر هئين ڇا؟ ها جڏهن اسين جهڳڙا هئا ان دور ۾ اسين شينهن هئاسون. اڇا. ها ائين کڙيو هتي هي ايوان سڀ ماڙهوء مان آيل مان مهاجر مان ڀريا پيا ته بندوقون کڻيو پئي ڦرس چوپير. واهه پوء ته وڏو دلير هئين ڏاڏا. هيڏيون مڇون هيون مون کي تڏهن. منهنجي باڊي تو جهڙي هجي. اڇا. ها پوء دشمن کان ئي پيٽ وڏو ٿئي. اڇا. ها. معنيٰ ائين. ها پوء. هلو صحيح آ. ڏاڏا پوء هاڻ ڇا ٿيندو اگر اهڙو دور آيو. اري ڪو دور اچي ويو نه. ها. جيئن صف ۾ بيٺل هونداسون. اڇا. ها. هاڻ هن ته ڏاڏي پٽ نڀاڳي تپائي ڇڏي بابا نه ڪيئن ويهڻ ڏين نه سمهڻ ڏين ڀائو جي جهنگل نه نڪر اتي به اچو وڃن ڪاڏي وڃون ڀاء هنن ته صفا ذليل ڪري ڇڏي اڄ هنن سان اهڙو ڪم ڪندس زندگي ڀر ياد رکندا ڏاڏو پوٽو. معنيٰ ڏاڏا باقاعدي دلير هئين ها. ها دلير دنيا چوڌي. يار پڻ پان کي هينئر معنيٰ ماڻهو جام ڏسن ٿا ها. ڏسن ٿا هينئر؟ ها نه. ڪٿي ٿا ڏسن هيڏا. او ابي ٿورا لڳي وئي. ابا هي فائر ڪنهن ڪيو؟ مون کي ته سچ ۾ لڳي وئي هتان ڪٿي. آء ڀائي لڳي. دادا توهاري آسري ته اسان اڃا وڏيون جنگون پئي ڪيون. اڙي بابا ماري آسري ئي نه رهو هاڻ. هاڻ ماري آسري نه رهو. ڏسي پياسون ڏسي پوسو ابا ڏسو ڀلا زخم وخم ڪون ٿيو هتي ته لڳو الاء ڪاڏي فائر بهرحال وڏن ماڻهن جا دشمن به هوندا آهن هائو تڏهن ته اهو فائر ٿو اڙي هي وري ڪير پٽ جون مون ڊاڙون وڏيون به ٻڌيون چار ته ڪرايي جهڙا بندوق هلائي ڇڏيون بابا سوڻ ڪجهه به ڪونهي چئو ته وري ٻيو ڦٽاڪو ڦڳايان اڙي اڙي ابا ڦٽاڪو هنيو نڀاڳي لٺ کڻ ڊاڙون ڪاٽي وڌيون يار ڪامران ها يار نڀاڳي ڇوري ساهه ڪڍي ڇڏيو. ها نه تون ته ذري گهٽ هليو پئي وئين. ها نه ساهه منهنجو هينئر به چڙهيو بيٺو آهي هاڻ ته هل هاڻي گهر ڀيڙا ٿيون به.